36 جي مال ۾ ٻچي جي طهر سنت آ نه پر مان نذر جو ڪيان رب واھ تنهنجي قدرت آ ٻچڙي محمد عربيء جو سنت طهر به ٿيل آ چو سبحان الله. الله ان ۾ ڇا راز آ؟ الله دنيا کي ٻڌائي پيو خبردار هي منهنجو اهڙو نبي آ جو ڄائي ڄمندي ڄام آ چو سبحان الله. ڄائي ڄمندي صاف سٿرو آ دنيا وارو امي آمنه ٿي فرمائي ٻچڙي کي ڏسي ڪري ٿڪ ئي لهي ويا مان چيم او عبدالمطلب اوري تا حجري ۾ تا هلي آ الله توکي ڪهڙو ٻچڙو ڏنو عبدالمطلب ڏسي ڏسي ڪري روئي پيو واھ منهنجا الله اهڙو سهڻو ٻچڙو دنيا ۾ مون نه ڏٺو آ چپڙا ڪيڏا نه سهڻا اٿس اکيون ڪيڏيون نه پياريون اٿس منهن ڪيڏو نه برڪت وارو آ جنهن جي ڏسڻ سان دل نرم ٿي وڃي جنهن تي رحم اچي ادا معصوم ٻچڙا وڏا سهڻا هوندا آهن. ابو ته انهن کي کڻندو آ پر مهمان انهن کي کڻي، سئوٽ ٻچڙن کي کڻي، ادا مولوي هٿ ڦيرائي، معصوم ٻچڙا سهڻا، پر هي ته ٻنهي جهانن جو سردار نبي آهي، حسن بي مثال آ. حضرت حسان رضي الله تعالٰي عنه منهنجي محبوب جي حسن کي ڏسي ڪري هيئن پيو چوي، چي واحسن منڪ لم تر قط عيني واجمل منڪ لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء. ڏسي ڏسي ڪري چيو منهنجا محبوب صلي الله عليه وسلم. ايڏو ته سهڻو آ، ايڏو ته سهڻو آ، منهنجي اکڙين کي اهڙو سهڻو انسان ڏٺو ئي ناهي ۽ اهڙي قسم جو سهڻو آ، قيامت کا ماچي اهڙي قسم جو ٻار سهڻو ڄڻي ئي نه، هر عيب کان توکي الله پاڪ ڪري پيدا ڪيو آ، جيئن تو گهريو آ، منهنجي الله توکي ٺاهيو آ، چئو سبحان الله. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله اڃان بلند آواز سان چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا جو اسان جو دلبر نبي سهڻو آهي حسين جو سردار آهي جميلن جو سردار آهي امي آمنه ٿي فرمائي دل ۾ غم ٿي بيٺو ڏسي ٻچڙي کي خوش ته ٿيان وري رني آهيان امي آمنه تون ڇو رني آن چي ڪنهن جي گهر ۾ پٽڙو پيدا ٿئي ان جو مامو ان کي مبارڪون ڏي چاچو مبارڪون ڏي ابو زنده هوندو آ دوست مبارڪون ڏين مٺايون ورهائين هار پارائين او منهنجا الله منهنجو ٻچڙو ڏاڍو سهڻو آ ڪاش منهنجو عبدالله هجي ها پنهنجي ٻچڙي کي ڏسي ها مٺايون ورهائي ها ان کي مبارڪون ڏي ها روئي پئي ها عرش کي روئڻ آيو فرشتا رنا الله تنهنجو يتيم نبي آ کول قرآن چو سبحان الله ٻئي هٿ مٿي ڪري سبحان الله ته چو مان قرآن جو ديدار ڪرايان قرآن جو ٻڌڻ ته ثواب آ ان سهڻي جو ڏسڻ به ثواب آهي فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم فرمائي والضحٰي والليل اذا سجٰي ما ودعک ربک وما قلٰي وللآخرة خير لک من الاولٰي ولسوف يعطيک ربک فترضٰي الم يجدک يتيما فآوٰي چئو سبحان الله. الله فرمايو اهڙو نبي آهي ته يتيم پر مان الله فرمايو مان سهڻا ايترو ته ڏيندومانء ايترو ته ڏيندومانء خوش ڪري ڇڏيندومانء چئو سبحان الله خوش ڪري ڇڏيندومانء. هڪ مرتبه امي فاطمه زهرا رضي الله تعالٰي عنها ٿي فرمائي بابا محمد چئو صلي الله عليه وسلم ربيع الاول جو مهينو آهي نه سهڻي نبي جي تعريف ٻڌو ها ماڻهو هڪڙا چوندا آهن اي ديوبندي نبي کي نه مڃيندا آهن اي سهڻي نبي جي سيرت صورت کي نه مڃيندا آهن وري نالو رکيو وهابي وري ڪٽڙو هاڻي وري ٺوڙهو وڏا بدبخت آهن ڪي نامراد آهن هاڻي وري ٺوڙهو سان هن کي نبي سهڻي جي سيرت جي ڪهڙي خبر؟ اچو توهان کي سهڻي نبي جي سيرت ۽ صورت ٻڌايون ته خبر پئجي وئي. هتي ته ڪلاڪن جا ڪلاڪ گذري ويا آهن، سهڻي نبي جي سيرت صورت کي ڄمڻ کان شروع ڪر وفات تڪ ته ختم ئي نه ٿي. اسان کي ڪهڙي طاقت آ، خود قرآن ڀريو پيو آ سهڻي نبي جي سيرت ۽ صورت. ڳالهه سمجهه ۾ آئي ڪي نه؟ الله اڪبر ڪبيرا هن چٻرن کي چئو اچو توهان ميدان ۾ اسان جي علماء ديوبند جي هڪڙي عالم کي لاهور تي ويهاريو توهان ڏاڏا مولوي آڻيو توهان به نبي جي تعريف شروع ڪيو اسان به شروع ڪيون تنهنجا 10 مولوي توبه ڪري ويندا اسان جو هڪڙو مولوي نبي جي تعريف ۾ گجندو. سائين عطاء الله شاهه بخاري رحمة الله عليه جيل ۾ هيو علماء ديوبند جو هيرو ربيع الاول جي رات آ ته اچانڪ اتي بريلوين جو به وڏو مولوي هيو ان جيل ۾ ان چيو عطاء الله شاهه بخاري اسان اهل سنت والجماعت وارا اسان بريلوي اسان ميلاد ملهائيندا هون اسان هتي نبي جي ميلاد ۾ خوشي ڪنداسين ۽ تقرير واعظ ڪنداسين سائين عطاء الله شاهه بخاري چيو ڪمبخت اهو ته منهنجو نانو آ مان ته سيد ذات آ. توکان وڌيڪ ته منهنجو حق آ نه مان سهڻي نبي جي تعريف ڪيان. چي ڪر، شروع ڪيان؟ چي ها. عطاء الله شاهه بخاري عاشق رسول ختم نبوت جو جيالو هيو. شروع عشاء جي نماز کان سهڻي نبي جي تعريف ۾ قرآن جو پڙهين ته فجر جا آذان جا ڌونڪارو ڌونڪارو. نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام تاج و تخت ختم نبوت. شريعت حضرت مولانا سيد دادا شاھ بخاري. اڃا بلند آواز سان چئو سبحان الله. نبي جا اصل عاشق ته اسان آهيون. هي مفت ۾ ٺيڪيدار بڻجي ويا. اڄ واعدو ڪيو انشاء الله سهڻي نبي جي سيرت ۽ صورت تي عمل ڪنداسين انشاء الله. پوري زندگي چئو انشاء الله. ها نه سائين. الله اڪبر ڪبيرا مسلمانو خدا جو قسم آهي امي فاطمه ٿي فرمائي او منهنجا محبوب بابا محمد محشر جي ميدان ۾ توهان ڪڏهن رب کان راضي ٿيندا؟ منهنجي نبي فرمايو ڌي فاطمه جيسين تڪ منهنجو هڪڙو گنهگار امتي جهنم ۾ هوندو ايسين تڪ مان الله کان راضي نه ٿيندومانس، دعائون گهري گهري ان کي جنت ڏي، مان نبي پوء راضي ٿيندومانس. واه نبي تنهنجو شان. قيامت جي ڏينهن کان ڊڄو، محشر جي ميدان کان ڊڄو مسلمانو. نبي صلي الله عليه وسلم حديث بيان ڪندي فرمايو، هڪڙا جهنم ۾ هڪڙا جنت ۾، ۽ هڪڙو اهڙو ماڻهو هوندو جو سڀن کان آخر آخر ۾ جنت ۾ ويندو، ان جي مان محمد عربيء کي خبر آ. چئو سبحان الله. سائين اهو ڪهڙو ماڻهو هوندو؟ نبي صلي الله عليه وسلم فرمايو هڪڙو اهڙو ماڻهو هوندو جنت جهنم جي وچ ۾ هوندو، گناهه ۽ ثواب برابر سرابر ٿيندس. ڊڄو جهنم کان، دنيا جي گرمي يا آخرت جي گرمي کان ڊڄو. پوء ان ماڻهوء جو منهن جهنم جي طرف هوندو، پٺڙي جنت جي طرف هوندس. پوء ويندو ويندو دير تائين ويندو، ويهي ويهي ڪري رب کي چوندو منهنجا الله! الله فرمائيندو جي منهنجا ٻانها! چوندو الله منهنجو منهن جهنم جي طرف آ، پڇڙي جنت جي طرف آ. الله منهنجي منهن کي جهنم جي تپش ساڙي ڇڏيو آ. الله مهرباني ته ڪر، منهنجي منهن کي جنت جي طرف ڪر، منهنجي پڇڙي کي جهنم جي طرف. الله چوندو فرشتن کي، فرشتو منهنجي ٻانهي جي کي ٻانهي کي ڦيرايوس، منهن کي جنت جي طرف ڪيوس، پٺي کي جهنم جي طرف. الله فرمائيندو وري ته سوال نه ڪندين نه؟ چوندو الله بس وري سوال نه ڪندومانء. الله ان کي ڦيرائي ڪري ويهاريندو ويندو، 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 کوڙ ڪلاڪ ويهي ويهي وري سڏ ڪندو منهنجا الله چئو سبحان الله. رب جي رحمت بهانا ڳوليندي آهي نه سائين، ڪو سڏي الله کي. رب سائين فرمائيندو وري نه مڙين، وري وري سڏ ڪري چوندو الله وعدو آ بس آخري سوال آ وري سڏ نه ڪندومانء. الله سائين فرمائيندو ڇا ڳالهه آ؟ چوندو الله منهنجي پٺڙيء کي به جهنم جي تپش ساڙي ڇڏيو آ. الله هڪ مهرباني ته ڪر. جهنم کان ٿورڙو پري ڪر، جنت جي ويجهي ڪر چئو سبحان الله. الله چوندو فرشتن کي فرشتو منهنجي ٻانهي کي جهنم کان ٿورڙو پري ڪيوس، جنت جي ويجهي ڪيوس. جڏهن جنت جي ويجهي جهنم کان پري ويندو، ويندو ويندو کوڙ دير ويهي ڪري وري چوندو منهنجا الله. الله فرمائيندو وري نه مڙين، الله منهنجو واعدو آ، وري سوال نه ڪندومانء، الله وري نه سڏندومانء. الله تنهنجي عزت جو قسم، تنهنجي جلال جو قسم آ. الله فرمائيندو ٻڌاء ڇا ڳالهه آ؟ چوندو الله هڪ مهرباني ته ڪر، جنت جي دروازي تي ته ويهار، مان جنت جا مزا ته ڏسان، حورون ته ڏسان، جنت ۾ ڪهڙو مزو آ. الله فرمائيندو فرشتو ان کي جنت جي در تي ويهاريو. جڏهن ٻانهو جنت جي در تي اچي ويندو، جنت جا مزا ڏسندو، محلاتون ڏسندو، حورون ڏسندو، صبر نه ڪري سگهندو، هن جو عشق اڃا مست ٿيندو، تڪڙ تڪڙ ۾ چوندو او منهنجا الله، او منهنجا الله. الله فرمائيندو وري نه مڙين. چوندو الله مهرباني ڪر، ٻانهون ٿو ٻڌائين منهنجا الله، تون ته بادشاهه ايڏو پنڌ ڪري آيو آن، الله هاڻي ته ٻه قدم جنت پري آ، الله وڏو پنڌ ڪري آيو آن، ڪاٿون مون کي کڻي آيو آن، هاڻي ته جنت سولو آ، الله ٻيا جنت ۾ مزا ٿا ڪرني، مان هڪڙو بدبخت ٻاهر ويٺو آن، الله مون کي جنت جو دروازو ٽپائي ته ڇڏ. چئو سبحان الله. منهنجا الله تون جنت ڏيئي ڇڏيندين، تنهنجي عزت ۾ ڪو فرق ته نه ايندو، تنهنجي بادشاهي ۾ ڪو فرق ته نه ايندو، تون ته اهو ئي بادشاهه آن، اهو ئي عزت وارو آن، اهو ئي جلال وارو آن. فرمائي تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. چئو سبحان الله. الله فرمايو توهان توبه ڪيو معاف ڪندومانء. اڃا ٻڌ قرآن ڇا ٿو چوي قرآن فرمائي الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک يبدل الله سيئاتهم حسنات وڪان الله غفورا رحيما. چئو سبحان الله. توبه ڪيو يار الله توهان کي معاف ڪندو. اڃا ٻڌ قرآن ڇا ٿو چوي قرآن فرمائي قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. هٿ مٿي ڪري چئو سبحان الله. کوليو پيو آ قرآن، چئو قرآن سچو آ. او منهنجا ٻانهو! پيرن کان وٺي ڪري سر تڪ گنهگار آهيو، وار وار گناهن کان ڀريو پيو ٿوي، مان رب جي رحمت کان نااميد نه ٿيو. اڄ ماڻهو گناهن کان ٻڏيو پيو آهي، پاڻ کي معتبر ٿو سمجهي، ظالم لڳو پيو آهي، معتبر ٿو پاڻ کي سمجهي ۽ چئي ٿو منهن جهڙو ته ڪو پاڪ فرشتو ئي ڪونهي، مان ته کير کان ڌوتل آهيان. اسان جي ضلعي ۾ علائقي ۾ غوثپور جي علائقي ۾ هينئر ٿورڙو وقت ٿيو آهي. هڪڙو اهڙو ماڻهو ظالم، سخت دل، درندو ۽ جانور، جنهن جيئري ته پنهنجي ڀاء کي نه بخشيو آ، مري ويس ان جي قبر کي باهه ڏيئي ڇڏي. اهي ماڻهو چوندا آهن پوء عذاب ڇو ٿو اچي؟ مولوي صاحب مهانگائي ڇا جي ڪري آ؟ هي برساتون بي مدائتا موسم جا ڇو ٿا ٿين؟ اهي فصلون تباهه ڇو ٿيون ويون آهن؟ مهانگائي ڇا جي ڪري؟ پاڻي جي کوٽ ڇو آ؟ قبرن کي باهيون ڏنائون ساڙيائون. ماڻهو پڇندا، چئي پوء مان پنهنجي قبر کي باهه ٿو ڏيان ڇا؟ توهان جي قبر کي ڏيان ٿو ڇا؟ پنهنجي قبر کي باهه ٿو ڏيان؟ پنهنجي ڀاء جي قبر کي باهه ڏنيس. وري ٺٽي جي علائقي ۾ هاڻي تازو واقعو مهينو ٿو گذريو، اهڙو ظالم ماڻهو هيو، جنهن قبر کوٽي ڪري ان مرده عورت جي جنازي کي ڪڍي ڪري ميت سان زنا ڪيائين. ادا ماڻهو جيئرن کي نٿا بخشين، هتي ته مردا به محفوظ ناهن. ماڻهو محفوظ قبر ۾ هوندو آ، ان قبر کي به ڦاڙيو. قيامت آ ڪي نه؟ الله جو عذاب اچي ڪي نه اچي؟ پوء جڏهن کي پڪڙيائونس ڪٽيائونس، پوء هن چيو کوڙ سال ٿيا اهو ڪم ڪندو آن، لڳ ڀڳ 50 عورتن کي قبر مان ڪڍي زنا ڪري ڪمندن ۾ اڇلي ڇڏيو. پوء ماڻهو چوندا آهن عذاب ڇو پيو اچي؟ ابا ٿر جي علائقي ۾ مان هاڻي جلسي تي ويم هفتو ٿي ويو زيرو پوائنٽ انڊيا جي بارڊر تي مٺيء کان اڳيان ته اتي هاڻي برساتون تازيون ٿين پيون هاڻي تان ٿر گهمو ته ڪوهه مري توهان کي وسري وڃي ڪشمير وسري وڃي اهڙو منظر آ مورن جو ٽلڻ جو آواز ۽ هرڻين پکين جو آواز ۽ سبزڪ ئي سبزڪ. اتي بجلي ٿي وڄ ۽ کنوڻ ڪريو، 40 رڍون ماريائين، چار اٺ ٻه ٽي ماڻهو ماريائين. اهڙي قسم جو وڄ ۽ تجلي ڪري آ برسات منجهان زمين ۾ پيو ڪري، هيڏا کڏ هڻي ڇڏيائين ڄڻ ته بم جو گولو اچي ڪريو. اهو الله جي طرفان اشارو آ ۽ ٿر جي علائقي ۾ هڪ اٺ بي زبان جانور هڪڙي جي فصل ۾ ڀيلي ڪئي، چار پنج ماڻهو ڪهاڙيون لٺان کڻي اچي جو ڪڍ پيس، ڪٽيائون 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 ڪپيائون لٺن سان ڪهاڙين سان رنڀان پئي ڪري اها اٺ ائين ڊهي ڪري زمين تي ڪري پئي، مان ٻڌي نيٽ ۾ ڏسي چيم ته ڪاش جيڪڏهن نبيء جو دور هجي ها هي اٺ به ان اٺ وانگر نبيء وٽ دانهن کڻي وڃي ها، سهڻا مان بي زبان جو ڪهڙو قصور آ، اڄ نبي ناهي اهو اٺ الله کي دانهن ڏئي رهيو آهي. جڏهن توهان بي زبانن تي ظلم ڪندؤ پوء الله توهان تي ظالم مسلط ڪندو. ڪندو ڪي نه ڪندو؟ ڏاڍن جي مٿان ڏاڍا آهن ڪي نه آهن؟ هاڻي حڪمران توهان سان کان ڏاڍو آ مضبوط آ اهو ظالم آ الله سان توهان تي مقرر ڪري ڇڏيو ڇو ته اسان ظالم بڻجي وياسي او دنيا وارو ٻڌو محمد عربي جو شان امي آمنه ٿي فرمائي مان پريشان حيران آهيان الله جي ڪري منهنجو شوهر هجي ها محمد جو ابو هجي ها ماڻهو مبارڪون ڏين ها الله فرمايو جبرائيل جي منهنجا رب جليل جلدي ڪر 70,000 فرشتا وٺي وئين آمنه جي جهوپڙيء جي چوڌاري بيهي ڪري چويس آمنه اڄ عبدالله ناهي ته وڏي ڳالهه ناهي جيڪڏهن تنهنجو مڙس ناهي ته وڏي ڳالهه ناهي ڪنهن جي گهر ۾ ٻچڙو پيدا ٿئي مامو مبارڪ هوري بابا مبارڪ هوري چاچا مبارڪ هورين دوست مبارڪ هورين آمنه اڄ تنهنجي محمد جي ولادت تي الله توکي مبارڪون ٿو ڏي فرشتا مبارڪون ٿا ڏين حضرت جبرائيل مبارڪون ٿو ڏي واه نبي تنهنجو شان چئو سبحان الله. ابا مڪي ۾ دايون اينديون هيون. ۽ اهي دايون اسپيڊ ۾ تيز رفتار ۾ چونديون هيون ته اڳ ۾ مان پهچان ۽ معلومات وٺي وٺان ته امير جو ڪو ٻچڙو ملي، رئيس جو ملي، پئسي واري جو ملي، تان جو ان جي ٻار جي تربيت ڪرڻ سان، کير پيارڻ سان، پالناما ڪرڻ سان پوء وظيفو ۽ پگهار زياده ملي. اها ڪوشش هوندي هئي ته دايون هڪ موسم ۾ مڪي ۾ آيون، ڊڪنديون ڊوڙنديون تيز، دائي حليمه جي ڏاچي به ڪمزور ڪمزور نڪتي آ. هو اڳ ۾ ويون پهتيون، جيڪو پڇي در کڙڪائي ڪنهن جو ٻچڙو آ؟ عبدالله زنده آهي، بابو ڇا ڪندو آ؟ چيائين يتيم جو ٻچڙو آ، ڇڏي پيا وڃنس. ائين ڪندي ڪندي سڀ عورتون امير رئيس دنيادار پئسيدارن جي گهرن مان ٻچڙا کڻي ڪري سيني سان لائي ڪري سوارن تي سوار ٿيون. دائي حليمه مڙس سان گڏ دير پهتي آ، معلومات ورتائين ڪوئي ٻچڙو باقي نه رهيو. اميرن سردار رئيسن جي ٻچڙن کي دايون کڻي ويون. هڪڙو ٻچڙو باقي آ جيڪو يتيم آهي ابو دنيا ۾ ناهي. واه اما حليمه تنهنجا ڀاڳ. اما آمنه جي در تي آئي دروازو کٽڪئينس. آهي ڪوئي؟ چي ٻچڙو ته آهي پر يتيم آ بابو ناهي. چي ڀلا هن جو وظيفو ڪير ڏيندو؟ هن جي پالنا ۾ جا پئسا ڪير ڏيندو؟ تون ڏيندين تون اما آهين. امي آمنه ٿي فرمائي حليمه ڳالهه ٻڌ مان به غريب آن مان به مسڪين آهيان بابو به ناهي مون وٽ به پئسا نه ٿي کڻي تنهنجي مرضي نه کڻي تنهنجي مرضي اما حليمه ٿي فرمائي منهنجي دل ۾ رحم آيو الله يتيم آ ڏسان ته هن يتيم جي پرورش ڪيان خالي ڪيئن وڃان. چيو، آمنه ڳالهه ٻڌجان، ڇا ياد ڪندين؟ يتيمن جي ٻارن کي دايون نه کڻنديون هن، اڄ حليمه تو تي احسان ٿي ڪري، تنهنجي ٻچڙي کي کڻي ٿي. اندرون اما آمنه هڪ ليئي ڪري ٿي چوي، او دائي حليمه تون به ڇا ياد ڪندين؟ دنيا ۾ اهڙا ٻچڙا ڏٺئي، جڏهن محمد عربي کي ڏسندين، دعائون ڏيندين چئو سبحان الله. تون به ڇا ياد ڪندين؟ تون به ٻچڙا ڏٺئي، پر اڄ محمد عربي کي ڏسندين ته پوء واه واه پاڻ به ڪندين. چي ڀلا ڏيکار ته سهي اهو ٻچڙو. محمد عربي صلي الله عليه وسلم جڏهن امي آمنه پيش ٿي ڪري، هيئن جو اما حليمه ڏسي خدا جو قسم دانهن نڪري ويس. سبحان الله الله اهڙو ته سهڻو ٻچڙو ڏٺو ئي ناهي. بابا دانهن کان ٻچڙا ڳجها نه هوندا آهن. ٻچڙن جي فطرت آ روئڻ، ٻچڙن جي فطرت آ چيڪ پڪار، بيمار سدائين ها. ٻچڙن جو پالنامه تمام مشڪل آ ۽ ان جو جيڪڏهن قدر پڇڻو اٿو ته امن کان پڇي ڏسو اهي امڙيون ڪيئن ٻرڙچڙ ننڍڙن کي اهي جيڪو آ ته پالنامه ڪري انهن کي جيڪو آ ته وڏو پيا ٿا ڪن. اهو ابي جو ڪم آ ٻچڙو بيمار ٿي ويو اسپتال موڪلين دوائون وٺي ڏنائين جان ڇٽيو. دوائون ٽيم تي پيارڻ ڪنهن جو ڪم آ؟ اهو پيشاب پيخانو ڪري صاف ڪير ڪري ۽ سردي گرمي کان ڪير بچائي ۽ موسم جو حفاظت ڪير ڪريس؟ پيء کي ته پرواهه ئي ڪانهي. ها نه سائين؟ ته امان آمنه ٿي فرمائي ٻچڙو اهڙو ڏنو مانء توکي تڪليف ئي نه ايندي بس. جڏهن کڻي ويندينس رحمت ئي رحمت برڪت ئي برڪت. امان حليمه آئي ته مايوس هئي. هاڻي ٻچڙي کي کڻي ڪري آئي آ. مڙس ٿو چويس او حليمه ڏي ته احوال. ٻچڙو کڻي آئي آن. چي جي هان. چي امير گهراڻي جو ته آهي نه. پئسي واري گهراڻي. چي نه نه ٻار ته يتيم آ. چي قهر ڪري ڇڏ. اسان پاڻ غريب اسان وٽ ڪجهه ڪونهي. وري ٻچڙو به کڻي آئي آن، نه کڻيس ها نه؟ اسان جي لاء ته مسئلو ٿي ويو. چي بس ڪر چپ ڪر توکي خبر ناهي، جلدي ڪر سواري تي سوار ٿي. جيئن جو اما آمنه جو ٻچڙو دائي حليمه جي ڀاڪر ۾، حليمه جو مڙس ڏاچيء تي ويهي ڪري حليمه کي پويان اما کي ويهاري دائيء کي ڏاچيء کي اٿارڻ جي ڪوشش ڪري ٿو. سوال پيدا ئي ناهي ڏاچي اٿي. ڏاچيء کي لڪڙ هنيائين، ڏاچيء کي زامن جا چوڪ ڏنائين، پر ڏاچي اڇڻ جي لاء تيار ناهي. ڪيئن ڏاچي اٿي؟ ٻنهي جهانن جو سردار پويان هي، دائي حليمه جو مڙس اڳيان هي. اما حليمه ٿي فرمائي مڙس کي ته هن ٻچڙي کي اڳيان ويهاري ته ڏس. چئو سبحان الله. چي هن ٻچڙي کي اڳيان ويهارڻ جو ڇا مطلب آ؟ چي تون ويهاري ته ڏسيس. جيئن جو ٻچڙي محمد کي اڳيان ٿا ويهارين. چئو صلي الله عليه وسلم. اها ڏاچي ناز مستين سان اٿندي رهي، ٽلندي رهي، جهومندي رهي. اها ڏاچي ايڏي ته مضبوط ۽ جيڪو آ صحتمند ٿي وئي. تيز رفتار ٿي وئي. اچي جو اسپيڊ ۾ هلڻ شروع ڪيائين، هلڻ شروع ڪيائين. اهي دايون اڳ ۾ نڪري چڪيون هيون، ان کان به ڪراس ڪندي پئي وئي. داين ڏسي ڪري چيو، دائي حليمه ڳالهه ته ٻڌاء، اها سواري ڪاڏهون هٿ ڪئي ٿي؟ تنهنجي سواري ته ڪمزور هئي ڏاچي، بيمار هئي ڏاچي، هلڻ جهڙي نه هئي. امان حليمه ٿي چوي، بس ڪيو، بس ڪيو، ڏاچي ته اها آهي، سواري ته اها آهي، سوار مٽجي ويو آ، چئو سبحان الله. نعري تڪبير شاه مصطفيٰ. سني سائوٿ پنوادي عبدالهادي ۽ فرمان علي رياض احمد 0300 31 0389. مصطفيٰ آئي بهار اندر بهار آئي چئو سبحان الله ٻئي ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله محمد مصطفيٰ آئي بهار اندر بهار آئي قمر ڪي روشني قدمون پي هوني ڪو نثار آئي بهار آئي بهار آئي بهار اندر بهار آئي سمي ڪو چومني قدمون پي هوني ڪو نثار آئي بڙي مايوسي. دائي حليمه جب گئي مڪي مگر آئي تو ليڪي دو جهان ڪا تاج دارائي محمد مصطفيٰ آئي بهار اندر بهار آئي حليمه دو جهان قربان هو تيري مقدر پر حليمه دو جهان قربان هو تيري مقدر پر تيري گود ۾ رحمت پروردگار آئي محمد مصطفيٰ آئي بهار اندر بهار آئي. ابا آهي ٽيم؟ ڪائين بجي آهي نماز؟ ابا حاجي عجيب فتويٰ آهي سائين عجيب عجيب. يعني حضرت مولانا نصير احمد صاحب ويٺو آهي وري ائين نه چيو سائين. اڇا تان به معنيٰ هن جي فتويٰ ۾ آهيو. ابا مولوين جي فتويٰ به اچي وئي. هاڻ ته مان چوندم ته مولوين کي ڪاوڙ هوندي آهي پر مولوين ته منهن جو ڪس. الله منهنجا دوست و عزيزو نبي صلي الله عليه وسلم اما حليمه وٽ جڏهن ورڙا ٿيا موٽي آيو محمد عربي اما آمنه جي گهر چو سبحان الله اما آمنه روئي ڪري ٿي چوي او منهنجا الله مان روزانو اچي ڪري پنڌ پئي ڏسان ڪڏهن منهنجو ٻچڙو ٿو اچي دائي حليمه سان گڏ ڏسي پنهنجي ٻچڙي کي ٿڪ لايان چو سبحان الله جڏهن ٻچڙو وڏو ٿيو پنج ڇهن سالن جو اسان جو نبي محمد عربي نالو رکيس محمد محمد ڇا کي چئبو آ محمد ان کي چئبو آهي سج جنهن جي تعريف ڪري چو سبحان الله محمد ان کي چئبو آ چنڊ جنهن جي تعريف ڪري چو سبحان الله محمد ان کي چئبو آ ستارا جنهن جي تعريف ڪن آسمان جنهن جي تعريف ڪري زمين جنهن جي تعريف ڪري وڻ ٽڻ جنهن جي تعريف ۾ هجن درياهه جنهن جي تعريف ڪري بادل جھڙ جنهن جي تعريف ڪن ان کي محمد عربي چئبو آهي. ڪير حضرت محمد عربي؟ چئي اي ماه عرب اي ماه عجم اي فخر جهان اي فخر زمان اي باعث زينت ارض و سما سبحان الله سبحان الله. جڏهن امي آمنه پنهنجي ٻچڙي محمد عربي کي سيني سان لائي چميون ڏيئي پيار ڪيس، ڏکڙا پنهنجا سالن جا ٿڪ لاٿائينس، پوء جڏهن محمد عربيء کي پنهنجي ٻچڙي کي چيچ ۾ وٺي ڪري امي آمنه عبدالله جي قبرستان تي آئي آ، اچي ڪري چيائين او عبدالله ويو آن ته ايڏو دور. وعدو ڪئي ته موٽي ايندس پر موٽي ڪو نه آئين عبدالله هاڻي قبر مان ٿورڙو ٻاهر نڪري ڪري ته ڏس ڪهڙو ٻچڙو آندو مانء چو عبدالله ٿورڙو قبر مان ٻاهر ليئو ته پاء تنهنجو ٻچڙو ڪيڏو نه سهڻو آ. جيڪو امانت منهنجي پيٽ ۾ ڇڏي ويو آن، اڄ اهو امانت وٺي آيو آهيان، جنهن جو نالو محمد ٿي، ڪيڏو سهڻو آ، تنهنجو ٻچڙي جا چپڙا ڪيڏا سهڻا، اکڙيان سهڻيان، چهرو سهڻو، او عبدالله نظر ته ڪر هن ٻچڙي جو، ڪيڏو ته حسين چهرو آ، ڪيڏو ته پيارو معصوم آهي، پوري دنيا جنهن تي عاشق مست آهي. امي آمنه روئي روئي ڪري پنهنجي ٻچڙي محمد عربي کي سيني سان لائي پري وڃي ڪري ويهي رهي آهي. چيو پٽ محمد اوري ٿا مون کي ڀاڪر ته پاء. ٻچڙا مون کي چميو ڌري سيني سان لائي ٻچڙي محمد کي چميو ڏيندي پئي آهي ڳلن تي چپڙن تي. محمد عربي چئي ٿو امي اڄ. تنهنجي پيار جو انداز مختلف آ. اڄ ڇا مسئلو آ امي؟ امي آمنه ٿي فرمائي، ٻچڙا محمد، بابو ته تنهنجو جدا ٿي ويو، منهنجي ساهه تي به ڀروسو ناهي، اڄ موڪلاڻي آ، اڄ الوداعي آ، اڄ مان هلي ويندم پري دور، پوء منهنجي لاء روئندين، هاڻي هلي آ ته مون سان پيار ۽ محبت ڪري ڀاڪر دفعا نبي امي آمنه جي ڀاڪر ۾ آئي، محمد عربي جي امي جي دم پرواز ٿي وئي آ، ايڏو نبي رحمت وارو يتيم آهي، هو دنيا وارو ايڏا ڏک ۽ تڪليفون برداشت ڪيائين، تڏهن به شان وارو نبي وڏي مقام وارو بڻجي ويو، ٻنهي جهانن جو سردار بڻجي ويو، امام الانبياء بڻجي ويو. نبي امي آهي، امي معنيٰ ڪنهن وٽ پڙهيو ئي ناهي، سکيو ئي ناهي. 40 سال تائين نبي ٻڪريون چارائيندي چارائيندي جڏهن آسمان مان قرآن آيو، نبي فرمايو، اچو اچو اچو، 40 سال تائين مان ٻڪريون چارائيندي چارائيندي هاڻي الله مون ڏي قرآن موڪليو آ، الله ٻڌائيندو ٿو وڃي، مان پڙهندو ٻڌائيندو توهان کي ٿو وڃان. امي آ. 40 سالن تڪ بعد قرآن نازل ٿيو نبي جن قرآن پيو ٻڌائي. اڄ وعدو ڪيو ان شاء الله اهڙي سهڻي نبي سان پيار ڪنداسين. چئو ان شاء الله قرآن مجيد سان محبت ڪنداسين. اڄ چئو ان شاء الله سهڻي نبي جي سچي دل سان تابعداري ڪنداسين ۽ اسان سچا غلام بڻجي وينداسين. الله سائين کان دعا آهي ته رب سائين دوستن جي هن پروگرام کي جمله جماعت جي محنت کي قبول فرمائي ۽ باغ پئي ڳوٺ جي مٿان الله رحمتون نازل فرمائي آيل مصيبتون تڪليفون دور ڪري فقير الله رکيو کوسو مون سان گڏ آهي تنگواني جو هي نعت پڙهندو ڪوئي به نه اٿي دعا گهرنداسين پوء سڀ اٿن حال في الحال ڪوئي به نه اٿي ۽ توهان کي مولود ٻڌائيندو چوٽ جو ڀاڙو ڏيوس اوٽ موٽ. سني سائون پنوادي عبدالهادي ۽.